بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، السلام علیکم۔ ما شمارا وتی پروگرام ءِ تہا گوں راشد سید صاحب ءِ ہمراہی ءَ وش اتک کناں۔ گلیں چاروکاں، پیر ءِ روچ ءَ بلوچستان ءِ دمگ بیلہ ءِ تہا یک سک دل پدردیں ویل ءَ مارا گندگ ءَ اتکا اور ما چارتگیں کہ 27 مردم جو استیں بیران بوتگاں، یک مسافر کوچے جو استیں یک دگہ ٹرک ءِ گوما ٹکراؤ بوتا اور یک آسے جو استیں ما چارتگیں لگتا اے پیسنجر بس ءِ سرا اور بازیں مردم جو استاں بیران بوتگاں۔ گلیں چاروکاں، اے جو ویل مارا گندگ ءَ اتکا، چوشیں ایکسیڈنٹس مارا بلوچستان ءِ ہائی ویزانی تہا گندگ ءَ اتکگاں۔ اے اولی بر نئیں، ما شما ہم زانیں کہ بازیں بر پیشتر ہم چوشیں ویل مارا گندگ ءَ اتکگاں۔ بازیں الزام تراشی بئیگیں، بازیں مردم اے گوشگ ءَ آں کہ کئی جو استیں قصور بوت کت کن۔ اے گپ و اشی تہا کوئی اپنا دو رائے نیست ایں کہ بلوچستان ءِ تہا جو استیں سہولیات میسر نیست آں، یا ما ہائی ویزانی گپ کنیں یا اسپتالانی گپ کنیں، بلے اگاں شما اے روٹسانی تہا جو استیں سفر کتگے یا اے بسزانی تہا شما جو استیں سفر کتگے، شما اے گپ المی ءَ زانے کہ اے چون پیم اے جو مسافر کوچزانی جو ڈرائیور استاں، اے چون پیم جو استیں اے گاڑی ءَ ہلائیننتے۔ اور مزنیں سبب اے جو روٹانی سرا ایکسیڈنٹ بیتیں، اشانی مزنیں ذمہ دار جو استاں ہمے کوچز، جو مسافر کوچ استاں، اشانی جو ڈرائیور استاں، اشانی جو استیں کوپگانی سرا استیں۔ یکے تو گپ ہمیش ایں کہ اے سک خطرناک طریقہ ءَ چہ سک تیز گاڑی ءَ چلائیناں، اشانا انچو بھی احساس نہ بی کہ گاڑی ءِ تہا جو استاں مردم نشتگاں، 40 ءَ چہ گیشیں مردم نشتگاں، چاہے تہا زالبول استاں، زہگ استاں اور کماشیں مردم استاں، اشانا ہچ پرواہ نہ بی اور اے انچیں گاڑی چلائیناں کہ آئی ءِ جو استیں رزلٹ ہمے مارا گندگا کئے کہ ایکسیڈنٹ بیتیں۔ اور دومی گپ، گلیں چاروکاں، اے بسزانی تہا اے جو مسافر کوچ استاں، اشانی دومی یک کار ہمے بیتیں کہ اے جو استاں وتی بسزانی تہا ڈیزل جو استاں اے برنتیں یا اسمگل کننتیں۔ نوں ہما مردم جو استیں مسافر کوچ کہ آئی ءِ تہا 40 ءَ چہ گیش مردم نشتگاں اور آئی ءِ جالا جو استیں اگر ما بچاریں تو ڈیزل جو استیں بازیں کین جو استیں لگتگاں یا برزا ما بچاریں اے جو استیں ڈیزل برگا بیاں۔ چوشیں بسزانی تہا چون پیم جو استیں یک انسان ءَ یا مردم جو استاں سفر کت کناں۔ المی استیں کہ اگر کسانیں جو استیں ایکسیڈنٹ بہ بیتیں تو آئی ءِ اے بسزانی سرا آس لگیتیں۔ اور شما اے ہم زانے کہ شما وت جو استیں اے بلوچستان ءِ ہند ءُ دمگانا اے بس، اے روٹسانی سرا یا اے بسزانی سرا سفر کتگے اور شما ہرچ وہدی ءَ چارے کہ اے چون پیم وتی بسزانا چلائیناں اور ہرچ ایکسیڈنٹ ما بچارے تو ما ہمے بسز جو استاں، اے مسافر کوچ استاں، اے مارا روڈ ءِ کشا جو استیں کپتگا رسنتیں۔ ما مروچی ما ہمے گپ ءِ سرا گپ ءُ حال کنیں۔ راشد سید صاحب، شما چون پیم چارے اے جو مارا یک ویل گندگ اتکا، ما چارتگیں کہ یک مسافر کوچ جو استیں، آئی یک ٹکراوے بوتا دومی گاڑی گوما، ٹکراو بینتیں، بلے چو مزنیں جو استیں آس لگگ، ٹھیک ہے نا؟ اشی سرا کس گپ نہ کنگیں کہ اے بسزانی تہا جو استیں ڈیزل برگ بیتیں اور اے جب ایکسیڈنٹ بیتیں تو ہمے ڈیزل سرا آس لگی اور مردم بن کپاں اور جو استیں بیران بینتیں۔ جی بالکل، تو راست پہنچو، تو تی انٹرو اوشتگا کہ مثال دنیا و جہان ءِ ویل بنت ایں، اے ویل دارگ نہ باں، بلے ویلانی سبب بھی اے گاڑی چہ کراچی ءَ چہ پنجگور ءَ روگ ءَ بوتگ، ہاں۔ بلے ویل ءِ آماچ بوتگ ءُ بیلہ ءَ جپتاں۔ نوں گوشگ ءِ مطلب اش کہ اکثر و بیشتر ڈیزل چہ مردم آ بلوچستان چہ کاراں، اکثر و بیشتر مردم ڈیزل چہ بلوچستان ءَ کاراں، بلوچستان ءَ آرگ ءَ چہ بعد نوں گڑا ہمے سسٹم بیت کہ ادا بہا ءَ کناں۔ بلے اے چونیں گاڑی بوتگ کہ اے روگ ءَ بوتگ پنجگور ءَ، پنجگور ءَ روگ ءَ چہ بعد اے ویل پیش اتکگ۔ ہاں۔ نوں گوشگ ءِ مطلب اے وڑیں کہ مثال اگاں ڈوکرے بوارتیں، ڈوکرے ورگ ءَ چہ بعد اگاں اے واقعہ بوتیں، انچو مردم نہ مرتگ ءَ، انچو مردم، مثال انچو خاندان کہ مچی ٹریجڈی، ہر کسی لوگ پرسی کہ بلوچستان گمیگیں کہ اے چونیں واقعہ اے پنجگور ءِ بس ءَ گوں بوتا کہ یک مردمے بھی زندگ نہ بوتا۔ انچو گوشاں 27۔ بلے راشد سید صاحب، شما اشی ذمہ داری جو استیں، ہمے جو کوچز استاں، اشانی جو ڈرائیور استاں، یا ہما پیم گاڑی ءَ چلائیناں، یا اے کوچز، اے جو کمپنی استاں، اشانی جو مالکان استاں، اشانی کوپگانی سرا ذمہ داری چنچو تو مان کنے؟ من گوشگا ہوں کہ 95% ہمیشی ذمہ واری انت کہ مثال کے طور پر اے بساں، اے ٹینک نہیں، آئل ٹینکر نہیں۔ آئل ٹینکر بباں، یا کہ ڈیزلے بیاری، یا کہ پٹرولے بیاری، کہ آئل بہ بی، انگا سمجھا کیت انت۔ بلے تو اقبال صاحب، اے وا مثال گاڑیاں، ایشاں چل چل مردم ماں، پیرین ماں، گونڈو ماں، چک ماں، زالبول ماں، اے پہ وتی بیماری ءَ رواں یا کاینت بلوچستان دمگ دمگ ءَ پیداک انت۔ اچھا، وقت کہ ڈیزل بند بی پریشان باں۔ مثال پرچہ ڈیزل بند ایں، پرچہ کہ مثال اسمگلنگ نہ بوگا ایں۔ اے زور ایشاں وتی تہکانا مثال جاگہ بنائینتا، اودا ڈیزل جننتے۔ اچھا، اے تو بھی ہم چارتا، ما بھی ہم چارتا، ہرچ وہدا ما اے روٹسانی تہا چا اے کراچی RCD high وے بہ بی کوئٹہ والا، یا ما مکران کوسٹل ہائی وے تہا برویں، یا ما بلوچستان کوئی بھی ہند و دمگا برویں، مارا ہرچ ٹیما جو استیں، اے بسزانے جالا جو استیں، مارا ڈیزل گندگا یا تو بھی ہم چارتگے، ما بھی ہم چارتگے، و ما یقیناً گوشت کت کناں کہ مئی اگر گلے چاروکاں اے سفرانی سرا شتگ آیانا بھی جو استیں ضرور لازمی اے چارتا۔ ٹھیک ہے۔ اور دومی گپ اش کہ اے جو بسز اشانے جو ڈرائیور استاں، اشانا جو استیں انچو اشتاپی بیتیں، ٹھیک ہے نا؟ اگر ما اے گپ بہ گئیں کہ اے روڈانے سرا جو استیں اسپتال نہ بوتا یا جو استیں ایشی تہا جو استیں پٹرولنگ نہ بوتا، اے ادنا گپ جو استیں وتی جاگہ استا۔ جی، جی۔ اگر اے دنا چیز بدیاں بھی، پٹرولنگ بھی بدینتیں، اسپتال بھی بدینتیں، بلے آئی باوجود اگاں جو استیں تو مسافر کوچزان سرا ڈیزل ءَ برے اور جو استیں تو انچو تیز اشتاپی تا گاڑی چلائنے، چوشے تو واقعات بیاں۔ بالکل، من تئی گپا صد درجہ اتفاق کئی۔ مئے ڈیور یا کہ مئے سیٹانی کوچ، اے اتھنٹک نیاں۔ اے مثال وتی کاروبار ءِ ہاترا اے مردمانا مثال بندیاگ یا کہ مردمانا ایکسیڈنٹ کناگی و اے ویلی، و مثال سوچگ مردم و ہچ جاگہ نہ بچی نا۔ ہاں۔ من گوشگ مطلب ایش، ایشانی کار ہمیش انت کہ اے وتی پائدہ ءِ ہاترا دگرا نقصان دیگ۔ اچھا، بلوچستان ءَ میجارٹی کہ مردم سفر کنگا، تو اقبال صاحب، آوا مثال آس ءِ توکا سفر کنگا، ہاں۔ توکا کہ ڈیزل آں۔ ڈیزل۔ گونڈوکی یک ایکسیڈنٹ بہ بی، آ بزاں بن بی تو آس بی۔ مئی گوں ہمراہداری کنگ ءَ مئی پنجگور ءِ جاگیر عمر ماجد۔ عمر ماجد، اے جو مارا ویل گندگ اتکا کہ بازیں مردم پنجگور ءِ جو استیں اے ویل ءِ تہا بیران بوتگاں، چے تاثرات استیں اودا مردمانے؟ اچھا، ادا تاثرات بازیں استن کہ ادا انچو کہ ویل بوتگ ات کہ ایشی تہا استیں 27 مردم کہ بالکل سخت اشکر بوتگ اتاں۔ ہاں۔ تو مخلوق ءَ یک خوف ہراسے استے، مخلوق بسانی سفر کنگا استیں، ترس و بیم ءِ آماچ انت۔ ہاں۔ تو مستریں گپ ایش کہ واقعی ایشی تہا استیں ڈیزل ءِ ہم یک بلاہیں مسئلہ است گوں۔ بلے اے روچا کہ بس آئیگا بوتا، اے جی، ہلو۔ جی، جی، عمر ماجد تو گپ بجا، تئی توار پیداک ایں مارا۔ ما ہمے گوشگا اتاں کہ اے روچا کہ بس آئیگا بوتا، اے چہ کراچی ءَ پنجگور آئیگا بوتا، ہاں۔ وہدے کہ ڈیزل چہ پنجگور ءَ کراچی ءَ روت۔ اے روچا بسارا ڈیزل مان نہ بوتا۔ واقعی بسانی تہا اے خطرناکیں چیز ہستاں، بازیں پاسنجر بسانی تہا کہ ڈیزل ہستاں، یک بلاہیں خطرناکیں چیزے۔ بلے چی چی ساتھ ساتھ ہم دگہ بازیں مسئلہ ہستاں، ہم آیاں بچاراں کہ یک مستریں مسئلہ ایش انت کہ اے تئی مستریں روڈ ہیں کہ اے روڈ استیں بلوچستان ءِ گیشتر ڈسٹرکٹاں گوں سندھ ءَ کنیکٹ کنت۔ یعنی تئی کوئٹہ ہیں، چمن ہیں، یا کہ مکران ڈسٹرکٹ باں، یا کہ تئی خضدار و قلات و واشک و خاران باں۔ بلے اے روڈ سنگل روڈ ہے۔ تو بلے عمر ماجد، بلے عمر ماجد، عمر ماجد، ما ترا گپے جست کنگ لوٹاں۔ اے اولی بار و نہیں کہ مارا چوشے جستیں واقعہ گندگا کائے گیا، چوشے ایکسیڈنٹ گندگا کائے گیا۔ روڈ نو چلو وتی یک گپ ہستیں کہ آ جستیں کسانے روڈ ہیں، بلے اے جو کوچز استاں، اے جو بسز استاں، ایشانی ڈرائیور، اے چنچو اشتاپی ءِ تہا جو استیں وتی اے گاڑیانا چلائنا، تئی خیالا جو استیں، مردم اشی سرا گپ نہ جنگیا، مردم اشی سرا احتجاج نہ کنگیا؟ سر، من ہمے گپ ءَ تو کہ استے مسئلہ باز انا، انچو کہ تو گوشگا ئے ڈرائیورانی مسئلہ، یقیناً ادا اگر تو چہ پنجگور ءَ در کائے کراچی ءَ رے تو بازیں چیک پوسٹ گندے جی۔ کہ اودا بس دارگ بنت، اودا استے چیک کنگ بنت، اودا استے چے زورگ بیت، شما کہ مسئلہ سرپداں۔ بلے اودا کدی استے ڈرائیور ءِ لائسنس چیک کنگ نہ بیت کہ ڈرائیور ءَ لائسنس ہست یا نیست۔ کدی استے آئی گاڑی ءِ کنڈیشن چیک کنگ نہ بیت کہ گاڑی استے قابل سفر ہے یا انا۔ بس صرف اگر چیک پوسٹ ہست انت تو وتی استے واسطہ ہست انت۔ تو ایشی تہا ڈرائیورانی ہم گپلت سک باز ہست انت۔ کہ ایشی تہا ڈرائیور اشتاپی بھی سک ہست انت۔ مطلب دومی گپ گوش کہ روڈ ءِ استے کسانی وجہ ڈرائیور اکثر استے کراسنگ ءِ ٹائم ءَ اے وڑیں ویل پیش اتکگ انت۔ اے وخت یک ٹوہیں ویلے بوتا درستانی نظر ءَ ہست انت۔ باقی چوشیں روچ نیست کہ استے اے روڈ ءِ سرا ویل پیش نہ ایت کہ ایشی تہا دو و سے و چار مردم نہ مریت۔ روزانہ اے کسانیں کسانیں حادثہ ہست انت۔ بلے ایشی یک وجہ ہما روڈ ءِ کسانی ئیگ انت کہ کراسنگ، دومی پدا ڈرائیورانی ہم اشتاپی است انت کہ ڈرائیور یک منٹے ءِ واسطہ است صبر نہ کنت کہ آؤکیں گاڑی بگوزیت، آ کوشش کن کہ ما ہستے ہمے دوئیں گاڑیانی درمیان دینا بگوزین برئیں۔ تو بازیں ٹائم ءَ ہمے ہم وقت ءَ گاڑی دیم پہ دیما لگتگ ات۔ و ادا ہم اے ہستے کہ ٹرانسپورٹانی تہا مقابلے یک رجحانے ہستے۔ کجام ٹرانسپورٹ کہ ساری منزل ءَ سر بیت۔ واجہ عمر ماجد، تو مارا اے بگوش، عمر ماجد صاحب، تو مارا اے بگوش کو کہ آودے کہ مثل مردم آہانی لواحقین یا کہ مثل کہولے، اے واقعہ اصلیں بابت ءَ چے گوشگاں، اے چون پیش اتکگ؟ مثل کسی، مثل ہمے کلینڈر ٹرپے بوتا، یک دگہ مثل مردم زندگی مردم۔ من واجہ عمر ماجد ہمے گوشگاں کہ ایک بچتگیں کہول مردم اے چے گوشگاں، ویل چون پیش اتکگ؟ مثل اے ڈیزل گاڑی مان بوتا یا کہ دیمے ٹرک مان بوتگ، اے ویل پیش اتکگ؟ نہ سر، ڈیزل اے گاڑی ءَ مان نہ بوتا، پرچہ کہ اے گاڑی چہ کراچی ءَ پنجگور آیگا بوتا۔ البتہ مئے معلومات ہمیش انت کہ ہما ٹرک کہ بوتا، آئی ءَ را ہما تہہ خانہ بوتگاں، آناں ڈیزل واقعی مان بوتا۔ بوت کنت کہ آ چے لگگ ءِ سبب ہما گاڑی بوتا، باقی پنجگور ءِ اے گاڑی کہ پنجگور آیگا بوتا، ایشرا استے وتی ہما جندے ٹینکی ءِ ڈیزلاں دیم دگہ مطلب لوڈ ڈیزل چہ مان نہ بوتا، پرچہ کہ اے دیم پہ پنجگور آیگا بوتا۔ اچھا، واجہ عمر ماجد، ہما کہ گورنمنٹ آف بلوچستان ءِ صوبائی وزیر کہ سماجی بہبود اسد اللہ بلوچ کہ آئی ءِ دمگ اوں پنجگور ایں، آئی ءِ ایریا اوں پنجگور ایں، آئی ءَ اعلان کتگ ات کہ 50 لکھ ٹپی و 1-2 کروڑ کلدار ہما بیران بوتگیں مردم ءَ دیگ بوتگ۔ واقعی کنفرمیں گپے، واقعی بلوچستان گورنمنٹ جام کمال ءَ اے جار جتگ؟ بزاں اے استے اسد صاحب ءَ اے گپ ہب چوکی میڈیا ءَ گوں جتگ ات، آئی جند ادا جنرل اتکگ ات، ادا استے آئی ءَ میڈیا ءَ گپ نہ جت، پرچہ کہ آئی ءَ ہمودا ہبا جتگ ات۔ ہبا واقعی آئی ءَ اعلان کرتگ ات۔ نوں چارگ اش انت کہ باریں اعلان و خیر مئے ملک ءِ تہا بازیں بنت انت۔ نوں شریں چیز ہما انت کہ ہما اعلانانی سرا عمل درآمد بہ بیت، ایشی ءِ مخلوق ءَ را انتظار انت کہ باریں ایشی سرا چکا عمل بیت۔ اچھا واجہ، تو مارا اے گوشت کنے کہ اے بیران بوتگیں مردم کہ اے ویلا بیران بوتگاں، ایشی ءِ اکثریت کجام پنجگور دمگ ءَ چہ بوگا انت؟ ایشی تہا پنجگور ءِ مختلف دمگانی مردم ہستاں، ایشانی مستریں ہستے خاندان کہ بوتا، پنجگور ءِ یک علاقہ بنستان دازی گوشاں کہ اودا ہستے یک گسے ءِ تہ شش مردم بوتگ انت کہ آنی تہا دو براس ہستاں، دوئیں براسانی لوگی ہستاں تو دو گونڈو ہستاں۔ باقی دومی ہستے مستریں نقصان جو بوتا آ تری کوران کہ پنجگور ءِ یک یونین کونسل ءِ شہر ءِ تہا آئی ہم پنچ مردم ہستیں ایشی تہا بیران بوتا و باقی دگہ یک جاگہے ءِ چتکان ءَ ہم سے مردم، عیسائی ہمے وڑ، مطلب پنجگور ءِ مختلف علاقیاں تہ مردم شتہ ہور انت۔ سک باز منت واریں عمر ماجد صاحب، گلیں چاروکاں ادا ما زیریں گونڈے اوشتے۔